چرين کي ڪي سڱ ٿيندا آهن ڇا؟ بي عقل جي ڪا نشاني ڪانه هوندي آهي. نئين نوڪر کي چيم ته ڇنڊ ڦوڪ ڪري صفائي ڪر ته هيء ڪتاب کڻي پاڻيء ۾ وڌائين. چيائين، ڏاڍو ميرو آهي. ان ڪري چئبو آهي ته چرين کي ڪي سڱ ٿيندا آهن ڇا؟ چرين ڪهڙا چت ۽ مئن ڪهڙا مامڙا. چرين ۽ مئلن کي ڪي به مسئلا نه هوندا آهن. ڀاڳوء جو چريو پٽ ته هونء ئي چنتا کان ڇٽل هو. هاڻي پاڻ به گذاري ويو ته اهو به سڀني ذميدارين کان ڇٽو. هاڻي گهر اشوڪ جي ڀروسي. ان ڪري چوندا آهن ته چرين ڪهڙا چت ۽ مئن ڪهڙا مامڙا. چمڙي وڃي پر دمڙي نه وڃي. ڪنجوسي ڪرڻ. ٽوپڻ کنگهي کنگهي بيحال ٿيو آهي، پر ڀائي ڊاڪٽر وٽ نٿو وڃي. ڀلا في جو ڏيڻي پوندس. ان کي چئبو آهي ته چمڙي وڃي، پر دمڙي نه وڃي. چنڊو چنڊي کي سئو ڪوهن تي به ڳولهي لهي. برو ماڻهو بري ماڻهوء جي سنگت ڳولهي ئي وٺندو. گوبند شهر ۾ نئون آيو آهي، پر ڪجهه ئي ڏينهن ۾ جوا جي اڏي تي پهچي ويو، جتي هن جهڙا اچي گڏ ٿيندا آهن. ان ڪري چئبو آهي ته چنڊو چنڊي کي سئو ڪوهن تي ڳولهي لهي. چنڊ ڏسڻ کان سواء عيد ڪانه ٿئي. خاطري ڪرڻ کان سواء ڪو به ڪم نه ڪجي. مان ڌنڌي ۾ ڪنهن جي چوڻ تي وشواس نه ڪندو آهيان، ڏسي وائسي ۽ پڪ ڪري ڪم ڪندو آهيان، ڇو ته چنڊ ڏسڻ کان سواء عيد ڪا نه ٿئي. چئن ڏينهن جو چٽڪو. ٿورن ڏينهن جي خوشي. ولايت مان جيڪي ڪمائي آيو، سو بيوقوف ٿي ٿورن ئي ڏينهن ۾ عيش ڪري اڏائي ڇڏيائين. هاڻي ويٺو نهاري ته ڇا ڪجي؟ ان کي چئبو آهي ته چئن ڏينهن جو چٽڪو. چاڪيء ڏاند وڃايو، گهمي گهاڻي ڌاري. گم ٿيل شيء کي هر هر ساڳئي هنڌ ڳولڻ. جي تنهنجي موٽر سائيڪل چوري ٿي وئي آهي ته هر هر پاڙي ۾ ڇو ٿو ڳولين؟ وڃي ٿاڻي ۾ رپورٽ لکاء ۽ بزار ۾ پڇا ڪراء ته شايد ملي به وڃي. ان ڪري چئبو آهي، چاڪيء ڏاند وڃايو، گهمي گهاڻي ڌاري. چاچي به چوڻ، چهنڊري به پائڻ. خوشامد به ڪرڻ ۽ طعنو به هڻڻ. نريش ايڏو ته چالاڪ آهي جو سيٺ جي ساراهه به ڪري ۽ وچ وچ ۾ کلي کلي هن جي ڪنجوس هئڻ تي ٽوڪ بازي به ڪري. ان ڪري چئبو آهي چاچي به چوڻ چهنڊري به پائڻ. چاهي وڃي روم ته به ڍوڍو ۽ ٿوم. هر هنڌ گهٽ قسمت. ڳوٺ ڇڏي هو شهر آيو ته چار پئسا ڪمائي پنهنجو گهر جوڙائيندو. پر هتي به ڪا خاص نوڪري ڪانه مليس. ان ڪري چوندا آهن ته چاهي وڃي روم ته به ڍوڍو ۽ ٿوم. چاڪرن اڳيان چوڪر. ڪم چور. هن گهر ۾ سڀ سست آهن. مون منوء کان پاڻيء گلاس گهريو ته اتان ويٺي ويٺي رڙ ڪيائين ته گوپو دادا کي پاڻي پيار. مطلب ته نوڪرن اڳيان چاڪر، چاڪرن اڳيان چوڪر. چنتا کان چکيا چڱي. ڳڻتي مرڻ کان به بدتر آهي. پهلاج جي پٽ وڃي ولايت وسايو. هاڻي جوان ڌيء جي شادي، بيمار ماء جي علاج جي خرچ ۽ قرض جي ڳڻتين هن کي جهوري ڇڏيو آهي. ان کان ته مرڻ بهتر آهي. ان ڪري چئبو آهي ته چنتا کان چکيا چڱي. چورن مٿان مور. دنيا ۾ هڪ ٻئي جا استاد ويٺا آهن. هڪ ٺڳ ڪالونيء ۾ سڀني کي بيوقوف بڻائي، هنن کي بيڪار سامان وڪڻي، جيئن ٻاهر نڪتو ته ڪنهن سندس ئي پاڪيٽ ماري ورتو. ان کي چئبو آهي چورن مٿان مور. چورن جا ڀائر ڳنڍي ڇوڙ. جيڪي کوٽا ڪم ڪندا آهن، انهن جا ساٿي به ساڳئي قسم جا کوٽا ڪم ڪندڙ هوندا آهن. تون ٺاڪوء سان اصل دوستي نه رکجانء. هو پاڻ ته بدنام آهي ۽ سندس سڀ دوست به اهڙا ئي آهن. ماڻهو توکي به ان جهڙو سمجهندا. ڇو ته ائين سمجهبو آهي ته چورن جا ڀائر ڪنڊي ڇور. چوراسيء جو چڪر. هيء سنسار 84 لک جوڻين جو چڪر آهي. جيئن ڍڳو گهاڻي ۾ ڳهي، تيئن انسان به پيو سنسار جي موهه مايا ۾ ڳهي. ان ڪري چئبو آهي ته دنيا آهي چوراسيء جو چڪر. چور نه ته چاڪي ئي سهي. مڙئي ڪم پورو ڪرڻو. دڪان ۾ چوري ٿي، جڏهن ڳولڻ تي به ڪجهه خبر نه پئي ته پوليس دڪان جي پراڻي نوڪر کي بنا ڏوهه پڪڙي ورتو. پوليس جو ڪم آهي ڏوهي کي پڪڙڻ، پوء چور نه ته چاڪي ئي سهي. ڇتو ڪتو ٻڌو ڀلو. بدمعاش ماڻهوء کي ضابطي ۾ رکڻ ضروري آهي. منسٽر جي اچڻ جي جيئن ئي خبر آئي ته پوليس سڀني غنڊن کي پڪڙي هن جي وڃڻ تائين بند ڪري رکيو جيئن ڪا بدانتظامي نه ٿئي ڇو ته ڇتو ڪتو ٻڌو ڀلو. ڇتي ڪتي جي دوا ڀتر. بدمعاش ماڻهو موچڙن سان سڌو ٿيندو. هو بدمعاش روز راهه ويندڙ ڇوڪرين کي پيو تنگ ڪري. هڪ ڏينهن سڄي پاڙي ٻڌي ڪري اهڙي مار ڏنس جو وري اتي پير نه پاتائين. ان ڪري چئبو آهي ته ڇتي ڪتي جي دوا ڀتر. ڇٽي لولي ڪتڻ کان. ڪم نه ڪرڻ جو بهانو ملڻ. ليلا چيو، اڄ ته نل ۾ پاڻي ڪونهي ته ڪپڙا ڪيئن ڌوئبا؟ هل ته بازار گهمي اچون. ان ڪري چوندا آهن ته ڇٽي لولي ڪتڻ کان. ڇوڪر ڇتيء ذات جا، ڀون ڀون ڪن ڀڳت ۾. ننڍڙن ٻارن کي ڪٿي به چپ ڪري ويهڻ نه ايندو آهي. ڇوڪرو ڪڇ ۾، ڍنڍورو شهر ۾. شيء اکين اڳيان هجي، پر چوڌاري ڳولها ڪجي. پروفيسر جو چشمو سندس اکين تي چڙهيو پيو. هو سڄو گهر ڳوليندو رهيو. ان کي چئبو آهي ته ڇوڪرو ڪڇ ۾، ڍنڍورو شهر ۾. خرچ کاء ڏيندو شاهه. کائي پي موج ڪرڻ. سريش جي دوست سريش کي چيو ته پٽ جي شاديء جو موقعو ڪو روز روز ڪونه ايندو، سو دل کولي خرچ ڪر، ڇو ته خرچ کاء ڏيندو شاهه. خريدار ککڙين جو، پڇي هنداڻا. کپندي هجي ننڍي شيء، پر اگهه وڏي شيء جو پڇجي. مائيء کي وٺڻا آهن چار رومال ۽ دڪان تي ساڙهيون ڪڍائي ڍير ڪرايائين. ان کي چئبو آهي ته خريدار ککڙين جو، پڇي هنداڻا. خالي دماغ شيطان جو گهر. بنا ڪم جي شيطاني خيال پيا ايندا آهن. جوان ٻار گهر ۾ ويٺو آهي، هن کي پاڻ سان گڏ ڪم تي وٺي وڃيس ته ڪم سکي. واندو ويهي ڇا ڪندو؟ ڇو ته خالي دماغ شيطان جو گهر. خدا مهربان ته گڏهه پهلوان. جي قسمت زور هجي ته نالائق به لائق ٿي پوندو. منيش صفا بيڪار انسان هو پر نصيب سان لاٽري لڳس ۽ ان پئسي مان ڌنڌو شروع ڪيائين ته ڀاڳ کلي پيس. ان ڪري چئبو آهي ته خدا مهربان ته گڏهه پهلوان. خوشامد تي خدا به راضي. خوشامد سڀني کي وڻندي آهي. ديپڪ هوشيار آهي ته ڇا ٿيو؟ بنا خوشامد ۽ چئو چاهه جي اڄڪلهه نوڪري ملڻي ئي ڪونهي. ان ڪري هن کي ماڻهن سان گڏ ڀڳوان جي خوشامد ڪرڻ به سکڻي پوندي. ڇو ته خوشامد تي خدا به راضي. خودي ۽ خدا ٻئي نه مائيندا من ۾. اڀماني انسان ايشور کي ڪونه پائي سگهندو. آتمارام ايڏو ته اڀماني هو جو ڪنهن کي پاڻ جهڙو نه سمجهندو هو. پر جڏهن کان لنء لڳي اٿس، تڏهن کان خوب نهٽو ٿي پيو آهي. چيو اٿن ته خودي ۽ خدا ٻئي نه مائيندا ون ۾. خوشيء جهڙي خوراڪ ڪانهي. ڳڻتي. تن خوش ته من خوش. خوشيء جهڙي خوراڪ ڪانهي. ڳڻتيء جهڙو مرض ڪونهي. تن خوش ته من خوش. جڏهن کان هن جو جوان پٽ گذاري ويو آهي، تڏهن کان غم ۽ ڳڻتين هن کي جهوڙي ڇڏيو آهي. ان ڪري چئبو آهي ته خوشيء جهڙي خوراڪ ڪانهي، ڳڻتيء جهڙو مرض ڪونهي. خون ۽ خستوري ڪين لڪن. ڪا به اهم ڳالهه گهڻو وقت لڪي نه سگهندي آهي. جهامن، تو لڪي لڪي شادي ڪري ورتي ۽ وات به مٺو نه ڪرايوئي. تو نه ٻڌايو ته ڇا؟ اهڙي ڳالهه ڪا ڳجهي رهندي آهي ڇا؟ ڇو ته خون ۽ کستوري ڪين لڪن. خيراتي گهوڙي جا ڏند ڪين ڏسبا آهن. دان ۾ مليل شيء جون ڪميون نه ڏسبيون آهن. سيٺاڻيء مالهيء کي سيٺ جي هڪ شرٽ پائڻ لاء ڏني ته هو بيوقوف چوڻ لڳو ته مالڪڻ هن جو هڪ بٽڻ ٽٽل آهي. هن کي ڪو سمجهائي ته خيراتي گهوڙي جا ڏند ڪيئن ڏسبا آهن. هرڻي اڳئي نچڻي، ويتر پيس گهنڊڻي. حرڪتي ماڻهوء کي هوشي ملي ته وڌيڪ حرڪتي ٿيندو. گوتم خراب سنگت ڪري هونئن ئي کرجي پيو آهي، وري جو پيء وٽان پئسو مليو اٿس ته اڳو پوء بگڙي ويو آهي. ان کي چئبو آهي ته هرڻي اڳي ئي نچڻي، ويتر پيس گهنڊڻي. هڙ ۾ هريرون، گوڏ ۾ پتاشا. جنهن وٽ ناڻو يا لياقت نه هجي، پر اهو ٻاهريون سکڻو ڀڀڪو رکي. جهمٽ وٽ آهي ننڍڙو دڪان ۽ چوندو وتي ته سندس امپورٽ ايڪسپورٽ جو ڌنڌو آهي. ان کي ته چئبو هڙ ۾ هريرون، گوڏ ۾ پتاشا. هٿ ڀيڙ ڪرڻ. ڪفايت سان هلڻ. راڪيش جي پگهار گهڻي ڪونهي پر هن جي زال سياڻي آهي جيڪا هٿ ڀيڙ ڪري هلڻ سان پورت ڪري ٿي وٺي. هڪ ٽنگي جي ملڪ ۾ وڃجي ته ٻي ٽنگ کڻي لڪائجي. سماج موجب هلجي. هن جي گهر ۾ سومر جو ورت رکندا آهن. جي هن وٽ رهين ته سومر ڏينهن ٻاهران ڀلي چپو چورو ڪري اچجانء پر گهر روٽي نه گهرجانء. ڇو ته هڪ ٽنگي ملڪ ۾ وڃجي ته ٻي ٽنگ کڻي لڪائجي. هڪ گندي مڇي سڄي تلاء کي گندو ٿي ڪري. هڪ خراب ماڻهو گهڻن کي خراب ڪندو آهي. هن گهٽيء ۾ هڪ گونڊو رهندو آهي، ان ڪري گهٽيء ۾ ڪير گهر وٺڻ ئي نه چاهيندو آهي. ان ڪري چئبو آهي ته هڪ گندي مڇي سڄي تلاء کي گندو ٿي ڪري. هڪ صحت هزار نعمت. سٺي صحت هزار خوشين جي برابر آهي. سيٺ اتمچند وٽ بيمارين جنسي گهر ڪيو آهي، ان ڪري سڀ سک هوندي به سدائين بيزار نظر ايندو آهي، ان ڪري چئبو آهي هڪ صحت هزار نعمت. هڪڙي چوري ٻي سينا زوري. ماڻهو ڏوهه به خود ڪري ۽ شڪايت به خود ڪري. ننڍي ڀاء کي چيڙائي به پاڻ، وري ماريس به ٿو. اهو ته ٿيو هڪڙي چوري، ٻي سينا زوري. هڪڙي اڻهوند، ٻيا حفال بڇڙا. غريبي هجي ۽ خراب عادتون به هجن. گوبند جو ڌنڌو هونئن ئي ٺيڪ نه ٿو هلي، وري کيس جوا ۽ شراب جو چشڪو لڳو آهي. ان کي ته چئبو هڪڙي اڻهوند، ٻيا افعال بڇڙا. هڪڙو اڌ ۾، ٻيو پنڌ ۾. هر ڪو ڪم اڌورو ڪرڻ. تو هي سوئيٽر ٺاهي پورو نه ڪيو آهي ته فراڪ سبڻ شروع ڪيو اٿئي. ڪڙتو به اڌورو ٺاهيو اٿئي. تنهنجا سڀ ڪم ائين آهن، هڪڙو اڌ ۾ ٻيو پنڌ ۾. هڪڙو چوي ٻيو مڃي، تنهن جو سائين به نه ڀڃي. ٻئي جي صلاح تي ڌيان ڏجي. ڀاڻي سٺي صلاح ٿو ڏئي ته پڙهائي پوري ڪر، ڪمائڻ لاء ته سڄي زندگي پئي آهي، تون تڪڙ ۾ پڙهائي نه ڇڏ، ان ۾ ئي تنهنجي ڀلائي آهي، ڇو ته هڪڙو چوي ٻيو مڃي، تنهن جو سائين به نه ڀڃي. همٿ مردان مدد خدا. جيڪو محنت ڪندو، قسمت به ان کي ساٿ ڏيندي آهي. ديپڪ، تون ٿوري وشواس ۽ همٿ سان هي ڪم شروع ڪر. ڀڳوان ضرور تنهنجو ڀاڳ ڀرائيندو، ڇو ته همٿ مردان مدد خدا. هيانء تي ٿڌو ڇنڊو پوڻ. ڪاوڙ ڍري ٿيڻ. ڪاڪو پٽ سان ڪم پورو نه ڪرڻ ڪري ڏاڍو ناراض هو. آخر جڏهن پٽ ڪم پورو ڪيو ۽ دير ڪرڻ لاء معافي ورتي، تڏهن وڃي ڪاڪي جي هيانء تي ٿڌو ڇنڊو پيو. هيريء سندي هير، ٽنگ ڀڳي به نه لهي. عادتي پنهنجي عادت کان باز نه ايندو آهي. شراب پي پي جيرو خراب ٿي ويس. ڊاڪٽر جي منع ڪرڻ جي باوجود اسپتال مان ڇٽو ته وري بوتل گهرائي پيئڻ ويٺو. ان ڪري چوندا آهن ته هيريء سنديء هير، ٽنگ ڀڳي به نه لهي. جهجهي هوند، جهجهو فڪر. جن وٽ پئسو گهڻو آهي، تن کي چنتا گهڻي ٿيندي آهي. سيٺياڻيء چيو، شاديء تي وڃڻو ته آهي، پر سڀ گهر ڇڏي ڪيئن وڃون؟ تنهنڪري ٻارن کي ٿي موڪليان. ان ڪري چئبو آهي ته جهجهي هوند جهجهو فڪر. جهٽ مڱڻي پٽ ويهان. ترت شادي ڪرڻ. ڪلهه سندر ۽ موهنيء جو مڱڻو ٿيو، اڄ ئي شادي اٿن. ان کي چئبو آهي ته جهٽ مڱڻي پٽ ويهان. صبح جو ڀليل شام جو گهر آيو سو به نه ڀليو. جنهن دير سان ئي پنهنجي غلطي مڃي، سو سمجهبو ته ان ڄڻ غلطي نه ڪئي. غلط فهميء ڪري ڀاء سان رستو ٽوري ڇڏيائين، پر جڏهن حقيقت جي سڌ پيس ته ڀاء کان معافي وٺي وري رستو ڳنڍيائين. ٺهيو صبح جو ڀليل شام جو گهر آيو، سو به نه ڀليو. عقل اڌار نه ملي. سمجهه ۽ سياڻپ هر ڪنهن کي پنهنجي ئي کپندي آهي. تو نقل ڪري امتحان ته پاس ڪري ورتو، پر جيون ۾ اڳيان وڌڻ لاء پنهنجي دماغ جو استعمال ته ڪرڻو ئي پوندء، ڇو ته عقل اڌار تي نه ملندو آهي. عقل بنا آدمي، آهي پسونء سمان. سمجهه کان سواء انسان جانور مثل آهي. جيئن جانور چارو چڙي پنهنجي زندگي گذارين ٿا، تيئن عقل جا موڙها انسان به رڳو کائي پيا زندگي گذارين. ان ڪري چئبو آهي ته عقل بنا آدمي آهي پسونء سمان. عقل سان ناڻو ملي، ناڻي سان عقل نه ملي. ڌن کان وڌيڪ عقل قيمتي آهي. سياڻو ماڻهو عقل سان گهڻو ئي ڌن ڪمائي سگهي ٿو، پر عقل ڪو بازار ۾ وڪامجي نه ٿو. ان ڪري چئبو آهي ته عقل سان ناڻو ملي، ناڻي سان عقل نه ملي. عقل ۽ سونهن ڪنهن کي نه سڪايو آهي؟ هر ڪو انسان پاڻ کي سهڻو ۽ سياڻو سمجهندو آهي. اهو ڪارو ۽ بندرو گوپو پڙهيل به گهڻو ڪونهي، پر پاڻ کي خوب سهڻو ۽ سياڻو ٿو سمجهي ۽ چوي ٿو شاديء لاء سهڻي سمارٽ ڇوڪري کپي. ان کي حاصل ڪرڻ لاء سڪي به ٿو. ان ڪري چئبو آهي ته عقل ۽ سونهن ڪنهن کي نه سڪايو آهي. يار اهو جو اوکيء ويل ڪم اچي. سچو دوست اهو آهي، جيڪو مشڪلات جي وقت ڪم اچي. دليپ منهنجو سچو دوست آهي، ڇو ته جڏهن مون کي ڌنڌي ۾ نقصان پيو، تڏهن هن ئي مون کي مدد ڪري چاڙهي ڇڏيو. ٻيا ته صرف تماشو پيا ڏسن. ان ڪري چئبو آهي ته يار اهو جو اوکيء ويل ڪم اچي.